السلام عليكم اعزائي الطلبه. اليوم ان شاء الله حنحل لكم تمرين رقم 11 اكزو 11 تاع لا سيري تاع سيركوي تريفازي. اولا لدي رجاء ان شاء الله تبارطاجيو هاد لي فيديو مع زملائكم في الاقسام الاخرى، ربما ما على بالهمش بهذا الفيديو، وهكذا تعم الفائده ان شاء الله على ارجاء الوطن. هناك بعض الطلبه ما يفهموش يعني التمارين باللغه الفرنسيه، لما نتكلموا بالعربيه تجيهم بسيطه، لان التحصيل تاعهم كان التحصيل العلمي تاعهم كان في الزمان باللغه العربيه، ولما جات اللغه الفرنسيه جاتهم صعيبه شويه. هكذا بالعقل يبداو يتعلموا وبشويه. شكرا مسبقا. اولا ليكزو 11 واش هو يقول؟ ان réseau triphasé ABC de 380 volts alimente une charge triphasée équilibrée couplée en étoile, dont l'impédance est égale à Z étoile égale 76 sur la racine de 2 plus J 76 sur la racine de 2 ohms. Calculer les courants complexes de lignes en prenant la tension simple VA comme origine des phases. Les puissances actives, réactives et apparentes absorbées par cette charge. Troisièmement, maintenant, si cette charge est couplée en triangle, calculer les courants simples absorbés par cette charge, en déduire les courants de ligne et calculer les puissances actives, réactives et apparentes absorbées par cette charge. Comparez-les à se trouver en deux. Alors, دائما واش نديرو نرسمو. هنا بيقولوا لنا بلي لا شارج تاعنا الي كوبلي اون ايطوال. نرسموا ليطوال، نرسموا لي شارج، نرسموا فوالا هكذا باش توضح لنا. الوغ عطاونا واش مدونا؟ اولا عطاونا قالوا لنا بلي U ايكال 380 فولت، وقالوا لنا بلي Z étoile هي 76 la racine de 2 plus J 76 la racine de 2 ohm. حنا حوسناها بالموديول وحوسناها ببولير 76 الزاويه 45 درجه. دونك بيسك عطاونا هكذا حنا حوسنا على VAN de la phase le neutre هي 220 درجه، الزاويه صفر، B 120 و C ناقص 120 هي نفسها، وشنو غير الزوايا اللي تختلف. هذا ما كان باش يجينا سهل لي كورون كومبلكس دو لين. هنا هادو دو لين هما نفسهم جي ان في ليطوال عندنا لي كورون دو لين هما نفسهم جي ان. دونك جي ان واش هي في ان، هذه لا طونسيون سامبل، هي لا طونسيون سامبل على لامبيدونس، هذه هي لو كورون دو لين. الوغ اي ا هي نفسها جي ا اللي تمر على لامبيدونس. علاش ما كاش هنا النقطه اللي تقسم؟ دونك هي في ا ان، هاي نلاحظوا منا لهنا في ا ان. باغ كونطخ هذه U 380 راهي بين فاز اي فاز، ماشي بين فاز اي نوتر. دونك حنا نحتاجو بين فاز اي نوتر، عليها حوسنا على هادوما فاز اي نوتر كل وحده هادوما. دونك 220 الزاويه صفر على زد، وطلع لنا 2.9 الزاويه ناقص 45 درجه امبير. اي بي وراهي اي بي، هاي لك اي بي. دونك شكون لا طونسيون تاعها؟ هي في بي ان. هنا اي بي تجي منا جوز على هذا، هاي الامبيدونس تاعها. دونك من هذه النقطه اللي هي اي بي وهذه النقطه هي اي ان، لو كورون راهي بين هذه وهذه، لاحظوا. دونك هي في بي ان على زد، اذا هي 220 في بي ان 120 وهادوما 76 زاويه، هادوما باسكو عندنا اون دي شارج ايكيليبري 2.7 زاويه 75. هذه نطلعوها لهنا 120 ناقص 45 تعطينا هذه اي سي، وراهي اي سي، هاي الاي سي هاي لك هي نفسها جي سي ان نفسها. دونك هي بين هاد لامبيدونس راهي بين لا طونسيون في سي ان هاي لك من لهنا، هاي لك ان
وهاي لك في سي. دونك راهي هكذا. دونك اي سي ولا جي سي ان هي نفسها، هي لا طونسيون اللي راهي هنا اللي هي في سي ان هذه على زد، وتعطيني 2.9 الزاويه ناقص 165. علاش 45 لو كان نطلعوها لهنا تولي بالناقص ونجمعوها صح. هذه الاولى، هذا كيكون اتوال. نحوسو لي بويسونس اكتيف رياكتيف ابارونت ابسوربي بار سيت شارج، معناتها اون سول شارج، ماشي نحوسوهم في ثلاثه. ما قالكش توتال، قالك بويسونس اكتيف رياكتيف ابارونت. اكتيف جذر 3 يو اي كوس في زد. الوغ جذر 3 يو عطاوها لنا 380، اي راهي 2.9 2.9 دونك هاي 2.9. كوسينوس 45 درجة. الوغ كوسينوس 45 درجة هي الزاوية ما بين او و اي الأولى. إذا او و اي كانت ناقص 45، إذا نردوها 45 في زد. إذا كانت اي الزاوية تاعها ناقص 45 في زد هي 45 درجة، يعني نحسبو تاع لا شارج الأولى، وتطلع لنا بي إتوال هي 1349.67 واط. نروحو رياكتيف. رياكتيف بالسينوس جذر 3 يو اي سينوس في زد. الوغ جذر 3 يو 380 اي 2.9 سينوس 45 درجة، وصبناها 1349.67 بار. اس تاع ليتوال هي جذر 3 يو اي، إذا ويساوي جذر 3 380 في 2.9 وطلعت لنا 1908.72 فولت أمبير. هايلك يعني بكل بساطة سهلين، درنا بزاف تمارين هنايا. دوكا عندنا اون شارج كوبلي اون تريونغل، دونك لي كورون سامبل. دوك الرسمة اللي ما رسمتوش هنا باش نوري لكم لي كورون سامبل. لاحظوا نروحو لهنا، هاو هنا الرسم، فوالا هامليك لي كورون. الوغ لاحظوا لي كورون سامبل باسكو كاين هنا كاين دو كورون كي نكونو اون تريونغل. علاش؟ باسكو لو كورون دو ليني كي يجي لهنا راح يقسم، يجي لهنا ويروح له. دونك عندي جي ا بي، عندي جي بي سي، وعندي جي سي ا. دونك باش هنا يعني في هذه الحاله راهي ما كاش مشكل، يعني اون بو ديدوير اي ا، ماشي نديروه اي ا هو هذا ناقص هذا، لا لا في هذه ما كان له، باسكو حنا نقدروا نصيبوا اي ا يعني اون لا ديدوي. لكن لاحظوا بلي جي ا بي في هذه الحاله واش راح يترافيرسي؟ راح يترافيرسي هاد لامبيدونس وراهي لا طونسيون بين ا بي، ماشي كيما من قبيله كان لو نوتر، كانت هاد لامبيدونس بين ا اي لو نوتر. هنا لا لا، لاحظوا بلي لامبيدونس تاعنا راهي ما بين ا اي بي. دونك في يو ا بي هو نفسه في ا بي في تريونغل. العكس في ليتوال، ليتوال هي لي كورون اللي متساويين. هنا لا لا، هنا سي لي طونسيون اللي متساويين. اذا يو ا بي ايكال ا في ا بي نفسها. دونك باش نصيبوا لو كورون جي ا بي اللي هما نحوسوا عليه سي لو كورون سامبل، اذا هو يو ا بي على زد. هاي لي كيفاش حوسنا. دوكا نجو لهنا، فوالا هام لي كورون سامبل. دوكا نبداو نخدموا لي كورون سامبل. فوالا الوغ لي كورون سامبل قلنا جي ا بي هو يو ا بي على زد. واش هو يو ا بي؟ هو 380 380 على 76 45 درجه. منين جبنا هذه ناقص 30؟ دوكا نحوسوا عليها. على واش عندنا؟ لاحظوا واش عندنا لي طونسيون في ا في بي في سي، وما عطاولكمش الفوق، قال لكم في لي نونسي قال لك يو ايكال 380 فولت، ما عطاوناش هاد الزاويه. الو عندنا حنا في ا الزاويه صفر، في بي 120 درجه 120 درجه، نزيدو نصيبو في سي ولا من لهنا ناقص 120 درجه. انا صبنا في ا في بي في سي متساويين، لكن برك متساويين في الطويله، برك عندهم الزوايا مختلفه.
وشن هو يو ا بي؟ الوغ يو ا بي هو في ا ناقص في بي. هاو في ا، هاو ناقص في بي. هاو هنا شحال خطره نخدمنا في التمارين. عندنا في بي يجي هكذا متوازي باش نصيبو ناقص في بي، باش نرسمو هذيك الجمع الشعاعي حسب علاقة شارل. نحكمو هذا التوازي هكذا، ومن بعد نجيبو الناقص في بي هو معاكس في الاتجاه، ونحسبو نفس الطاولة بالكومبا. بالكومبا نحكمو منا لهنا، ومن بعد نحسبو منا لهنا، ونرسمو يو ا بي. اذا هايلك ناقص 30 درجة. لاحظوا بلي عندها ناقص 30 درجة. نحسبو على يو بي سي، هي في بي ناقص في سي. هايلك في بي ناقص في سي، هاي في سي. هاو التوازي تاعها هكذا، نديرو التوازي ناقص منا نبداو هكذا نديرو تساويها، نرسمو ناقص في سي وتساوي يو بي سي. لاحظوا هي 90 درجة، هاي باينة في الرسم 90 درجة. وعندنا يو سي ا، يو سي ا هي يو في سي ناقص في ا. هاي في سي، هاي ناقص في ا، هاي ليك وراهي يو سي ا. نكملوا هذه علاقة شارل نرسموها، نحسبوا الزاوية ناقص 150 درجة. وإلا عندكم طريقة واحدة أخرى. عندي هذه هي ناقص 30 درجة، هذه باش نصيبها زايد 120 يساوي 90. خلاص نحط 90. وعندي ناقص 30 ناقص 120 هي ناقص 150. هاي مباشرة. عندكم حالتين، حبيتوا بهذه الطريقة تاع ترسموا بهذا الشعاع، تحبوا الأولى تزيدوا لها 120 والثانية باسكو رانا في تخيفازي، والثانية نقصوا لها 120 ونتحصلوا عليهم. هاي لك 90 وهاي لك ناقص 150. دوكا خلاص أنا عرفنا الزوايا. إذا واش نديرو هنا؟ عندي 380 يو بي سي جي بي سي. شكون لاتونسيون تاعها هي يو بي سي على زد. 380 90 درجة على 76 الزاوية 45 تعطيني 5، هذه تطلع لفوق 45 درجة. عندي جي سي ا هي يو سي ا على زد، وهنا عندي 380 الزاوية ناقص 150 76 على 76 45 نطلعوا هذه وتعطيني 5 الزاوية ناقص 195. دوكا قالك اون ديدويغ لي كورون دو لين. on les déduit هنا. علاش on les déduit؟ on les déduit parce que les impédances متساويين. كي يكونوا متساويين معناتها لو سيستيم ايكيليبري، ما كاش مشكل، مباشرة نصيبوهم. هي جذر 3، نضربوا جذر 3 جي ا بي ونزيدوا له والزاوية نزيدوا لها 30 درجة. دونك هذه هي واش ندير فقط. لو كان ماشي هكذا اوني اوبليجي نكتبوا الاخرى هذه ناقص هذه لي كورون. صافي كيما درنا في التمارين الاخرى، كيما تكونش كي ما يكونوش ايكيليبري. كي يكون ايكيليبري ما كاش مشكل، نضربوا في جذر 3 وهنا الزاويه نزيدوا له 30 درجه. دونك جذر 3 في 5 الزاويه ناقص 45. اي بي هي جذر 3 في جي سي بي. دونك اي بي 5 جذر 3 ناقص 45 زدنا لها 45 زدنا لها 30 تعطيني 75. و اي سي هي جذر 3 جي سي ناقص 195 زدنا لها 30 تعطيني ناقص 165. دوكا نروحو نكالكوليو لي بويسونس. الوغ بي واش يساوي؟ puissance active du triangle هي جذر 3 U I cos في Z. U واش عندي؟ هو جذر 3 U هي 380. I هنا I ماشي كما مقبيلة. I واش صبناه؟ هو جذر 3 في 5 في كوسينوس 45 درجة. هايلك I A، هايلك I A هو 5 جذر 3 بيسك عندي هنا ناقص 45 درجة، إذا يولي 45 درجة باسكو في زد، أنا نهضروا عليه في زد يولي بالزائد. إذا لاحظوا هنا، إذا جذر 3 380 إي أ هو جذر 3 في 5 كوسينوس 45 درجة وتعطيني لا بيسانس اون تريونغل هي
4030,51 watts. La puissance réactive جودة 3 UI سينوس، هنا نخدمو بالسينوس في زد، جودة 3 U 380 I، هنا اي انا نخدمو باي ا، جودة 3 في 5 سينوس 45 درجة. هاي واش عطاتني 4030,51 فار. لا بيسونس ابارونت جودة 3 UI هي جودة 3 في 380 في اي، هنا جودة 3 في 5 دائما، جودة 3 في 5 هنا كاش 5 الجودة كامل يعطيني 5700 فولت امبير. هنا قلنا ديروا لي المقارنة. واش معناتها المقارنة؟ هذه على هذه. دونك المقارنة واش لاحظنا لما حكمنا لا بيسونس اكتيف تاع تريونغل على لا بيسونس اكتيف تاع ليطوال، حطينا هذه على هذه صبناها 2.986 تقريبا 3. استعملنا نفس الشيء في لي بيسونس رياكتيف واستعملنا نفس الشيء في لي بيسونس ابارون. دائما حطوا تريونغل على ليطوال، ومنه استنتجنا ان بي دو تريونغل يساوي 3 خطرات بي تاع ليطوال، و كيو دو تريونغل ايغال 3 خطرات la puissance non la puissance réactive de l'étoile et la puissance apparente de triangle égale 3 fois la puissance apparente de l'étoile. ومن هنا انتهى التمرين وإلى الملتقى.